ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد سۆيەر نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ھەر ھەپتىدە ئۆتكۈزۈپ كېلىۋاتقان بۇ سۆھبىتىمىزدە ۋەتىنىمىزدە بولۇۋاتقان، ئىجرا قىلىنىۋاتقان خىتاي تاجاۋۇزچىلىقى بولسۇن، خەلقىمىزنىڭ تارتىۋاتقان زۇلۇملىرى بولسۇن، بۇ ھەقتە توختىلىپ ئۆتۈۋاتىمىز. كۆپىنچە ھالەتلەردە ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلىپ سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن ھەم ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئۆزىگە. خوش كەلدى. خوش بولدۇق. خوش كەلدۇق. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى ئېلىپ بارىدىغان سۆھبىتىمىز، يەنى ئۆتكەن ھەپتە ئىچىدە خوتەندە، ۋەتىنىمىزنىڭ خوتەن، چىرا ۋە كېرىيە ناھىيەلىرىدە ئىككى مەيدان قانلىق ۋەقە يۈز بېرىپ، جەمئىي بۇ يەردە بەش كىشى ئۆلگەن بولدى. ئۈچى بىزنىڭ، ئىككىسى يەنە بىزنىڭ قېرىنداشلىرىمىزدىن شېھىت بولغان ئىككى كىشى ۋە خىتاي تەرەپتىن ئۈچ، خىتاينىڭ شۇ ئىشلەمچىلىرى دەمدۇق، نېمە دەپ ئاتىساق بولىدۇ بۇلارنى، شۇ خىتاي سېپىدە تۇرغان، شۇ بىزگە ئوخشاش سۆزلىگەن بولسۇن، بىزگە ئوخشاش سۆزلىگەن بولسىمۇ، يەنە خىتاي سېپىدە بىزگە قارشى، مۇسۇلمانلارغا قارشى ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان بۇ مەخلۇقلار ئۆلتۈرۈلگەن بولدى. ھە. ئۇيغۇر خىتاي. ھە، بۇلار ئۆلتۈرۈلگەن بولدى بۇ ۋەقەدە. ئەمدى بۇ 28-يانۋار باشلانغان ۋەقە، ۋەقەنىڭ نېمىسى بۇ چىرا ناھىيەسىنىڭكى بوستان كەنتى ۋە كېرىيە ناھىيەسىنىڭكى لەڭگەر يېزىسىنىڭ يېڭىكۆل كەنتىدە بولۇپ، ئىككى مەيداندا داۋام قىلغان بۇ ۋەقەلىك. بۇ ۋەقەنىڭ تەپسىلاتى بولسا، مۇشۇ شۇ ۋەزىپە ئىجرا قىلغان لەڭگەر يېزا ساقچىخانىسى خادىمىنىڭ ئۆزىنىڭ ئاغزى بىلەن سۆزلەپ بېرىلدى. بۇ ئەركىن ئاسىيا مۇخبىرى شۆھرەت ھوشۇر ئەپەندىمگە سۆزلەپ بەرگەن بۇ ساقچىخانىنىڭكى خادىمى. بىرىنچى مەيدان توقۇنۇشتا ئىككى نەپەر ياردەمچى ساقچى ۋە بىر ئامانلىق خادىمى بولۇپ، ئۈچ نەپەر، بىر ئامانلىق خادىمى بولۇپ، ئۈچەيلەن ئۆلتۈرۈلگەن ئەمدى بىرىنچى نېمە، بىرىنچى مەيدان توقۇنۇشتا. بۇ ئۈچ كىشىنىڭكى، يەنى بىزنىڭ شۇ ھەممىسى ياشلىرى 18، ئەڭ چوڭى 18 ياشكەن ئەمدى، 17-18 ياشلىق شۇنداق بالىلار بولغان ئۈچ بالىنىڭكى كېتىۋاتقان بۇ شۇ تاغ ئەتراپ، شۇ يېزا ئەتراپىدا كېتىۋاتقان ئۈچ بالىنى بۇ ئىككى نەپەر ياردەمچى ساقچى، ھەممىسى، يەنى يالاقچى ساقچىلار ئەمدى. بۇلار ئۇلارنىڭ ئالدىنى توسۇپ، بۇلارنى ساقچىخانىغا ئېلىپ مېڭىشقا ئۇرۇنغان ۋاقتىدا، بۇ يەردىكى بۇ قېرىنداشلىرىمىز ئۇلارغا ھۇجۇم قىلىپ، ئۈچىلىسىنى قانداق قىلغان دېسە، پىچاق تىقىپ، بوغۇزلاپ دېگەندەك ئۆلتۈرۈپ، ئۈچىسىنى ئۆلتۈرۈۋەتكەن. ۋە شۇ يەردە شۇ خىتاينىڭ بىر، شۇ ساقچىلارنىڭكى بىر كىچىك ئاپتوموبىلىنى نەق مەيداندىن ئېلىپ قاچقان. گۇماندارلارنىڭ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئىككى نەپىرى بولسا، ئەتىسى لەڭگەر يېزىسىنىڭ يېڭىكۆل كەنتىدە ساقچىلار تەرىپىدىن قورشاۋغا ئېلىنىپ ئېتىۋېتىلگەن ئەمدى. شېھىت قىلىنغان بۇ ئېتىش بىلەن. ئۈچىنچىسى 30-يانۋار سەھەر ئەسىرگە چۈشكەن ئەمدى. بۇ قېرىنداشلىرىمىز ئۆمەر ئابدۇغېنى، ئۆمەر مەمەت ۋە مەتسېلىم مەتكېرىم قاتارلىق ئۈچ نەپەر ئۆسمۈر پىدائىي قېرىنداشلىرىمىز مۇشۇ ۋەقەدە ئىككىسى شېھىت بولغان، بىرى تىرىك ئەسىرگە چۈشكەن بولدى ئەمدى. ئەمدى بۇلاردىن ئىككى نەپىرى، ئېتىۋېتىلگەن، شېھىت قىلىنغان ئىككى نەپىرى بولسا 29-يانۋار چۈشتە بولغان ئىش. لەڭگەر يېزىسىنىڭكى يېڭىكۆل كەنتىدە خىتاي قوراللىق كۈچلىرىنىڭ قورشاۋىدا قېلىپ، ئالاھىدە قىسىم ساقچى، ئالاھىدە قىسىم ۋە ساقچى، شۇ يەردىكى ئامانلىق خادىملىرى قاتارلىق جەمئىي 150تەك تاجاۋۇزچى تەرىپىدىن قورشاۋدا قېلىپ، خىتايغا تەسلىم بولماستىن، دادىل ھالدا خىتايغا قاراپ ئىلگىرىلىگەن. قولىدا پىچاق. نەتىجىدە خىتاي تەرىپىدىن ئېتىپ شېھىت قىلىنغان. شۇ ساقچى، نەق مەيداندا بار ساقچىنىڭ ئېيتىپ بېرىشىچە، ئۇ ئىككى يىگىت ئېتىلغاندىن كېيىن قۇرئانى كەرىم ئوقۇغانلىقىنى شۇ مۇخبىرغا دېگەنلىكى بۇ ئاخباراتلاردا چىقىۋاتىدۇ. ئەمدى خىتاينىڭ ھاۋاغا ئۈچ پاي ئوق چىقىرىپ، ئۇلارنى تەسلىم بولۇشقا ئۈندىشى، ئۇنىڭ كەينىدىن ئۇلارغا سۆز قىلىشى ۋە ئېتىپ تاشلىشى ئارىسىدا ئۆتكەن ۋاقىت ئەڭ مېنى دىققەت چېكىدىغان نەرسە، ساقچىنىڭ دەپ بېرىشىچە پەقەت 2 مىنۇت ئەتراپىدا ۋاقىت ئۆتتى دەيدۇ. يەنى شۇنچە قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ئۇلارغا يا پۇرسەت بېرىش، يا ئۇلارنى بىر نېمە قىلىش يوق. شۇنچىلىك قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ھەممىنى بېجىرىپ بولغان گەپتە خىتاي بىر ئېتىپ شېھىت قىلىپ بولغان گەپ قېرىنداشلىرىمىز ئەمدى. مەتسېلىم مەتكېرىم بولسا، ئىككى سەپدىشى بىلەن بىرلىكتە ئۈچ ساقچىنى ئۆلتۈرگەندىن كېيىن، لايقى يېزىسىغا كېلىپ، ئىككى سەپدىشىدىن ئايرىلغان. ئۇ ئالدى بىلەن ئۆزىنىڭ ئىككى تۇغقان بىر قېرىندىشىدىن ياردەم تەلەپ قىلغان بولسىمۇ، ئانامغا قاراپ قويغىن، ئازراق نان ۋە پۇل بەرگىن دېگەندىن كېيىن، ماقۇل دەپ چاي قۇيۇپ بېرىپ، ئىشىكنى سىرتتىن تاقىۋېتىپ، ھېلىقى ئىككى تۇغقىنى ساقچىغا مەلۇم قىلغان. بۇنى بىلىپ قالغان مەتسېلىم دېرىزىنى چېقىپ قېچىپ چىقىپ كەتكەن. نەتىجىدە ئۇ ئۆزى تونۇمايدىغان بىر دېھقاننىڭ قازناق ئۆيىگە يوشۇرۇنچە كىرىپ، بىر كېچە مۆكۈنگەن. ئۇ مۆككەن ئۆيدىكى كىشى ئەتىسى ئەتىگەن سەھەردە بامداتتىن قايتىپ كېلىپ، ئۇ قازناق ئۆينىڭ ئىشىكى ئوچۇق تۇرغانلىقىنى كۆرۈپ، ئىچىدە ئادەم بارلىقىنى بىلىپ، ئۇ قازناق ئۆينى تاقاپ، سىرتتىن تاقاپ قويۇپ، ساقچىغا مەلۇم قىلغان. بۇ شەكىلدە مەتسېلىم مەتكېرىم تىرىك قولغا چۈشۈپ قالغان ئەمدى. دېمەك، ۋەقەلىكنىڭكى نېمىسى، 28-يانۋاردا بولغان ۋەقەلىكنىڭكى قىسقىچە تونۇشتۇرۇلۇشى بۇ. ۋە خىتايلار بۇ ۋەقەدە قېرىنداشلىرىمىزنى شېھىت قىلىپ بولغاندىن كېيىن ۋە تىرىك تۇتىدىغاننى تۇتۇپ بولغاندىن كېيىن، تاغ باغرىدا ئۇلار داۋاملىق چىققان ھېلىقى تاغ باغرىغا چىقىپ، شۇ ئەتراپتا شۇلار يوشۇرۇپ قويغان ئۈچ تاغار ھۇجۇم تەييارلىق ماتېرىياللىرىنى قولغا چۈشۈرگەنلىكىنى ئېلان قىلغان خىتاي. بۇنىڭ بىرسىدە شۇ پالتا، پىچاق، ئۇ بۇ نەرسىلەر، تىغلىق ئەسۋابلار بۇ شەكىلدە ئىكەنلىكىنى. ئەمدى ھازىر ئەمدى قانچىلىك تېخى بۇ قېرىنداشلارغا چېتىلىپ تۇتۇلغان، قانچە كىشىنىڭ تۇتۇلغانلىقى ۋە ئۇلارنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقى ھازىرچە ھېچقانداق مەلۇم ئەمەس. ئەمدى ئالدى بىلەن مۇشۇ قېرىنداشلىرىمىز ھەققىدە ئىككى ئېغىز گەپ قىلسا، ئۇنىڭ كەينىدىن مەن سوئال بار، مۇھىم سورايدىغان. مۇشۇ مۇناپىق خائىنلارنىڭكى، بۇ پايلاقچىلارنىڭكى ھەققىدە سورايمەن بىر سوئال. مۇشۇ ھەقتە بىر سۆز قىلسا ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئەمدى بىز تارىختىن بېرى شۇنداقلا 2013-يىلى 4-ئاينىڭ 26-كۈنىسىدىن، يەنى 2015-يىلى 1-ئاينىڭ 30-كۈنىگە قەدەر بولغان ۋەقەلىكتە جىھاد بىلەن شېھىت كەتكەن بارلىق قېرىنداشلىرىمىزغا ئاللا تائالانىڭ رەھمىتىنى، بەرىكىتىنى، مەغپىرىتىنى، ئالىي جەننىتىنى تىلەيمىز ۋە تىلەكداشلىق بىلدۈرىمىز. شۇنداقلا بۇ ئائىلىدىن كېلىپ چىققان، بۇنى يېتىشتۈرگەن ئاتا-ئانىسىغا، بۇ ئائىلىگىمۇ ئاللانىڭ مەغپىرىتى، رەھمىتى، ياردىمى، پەزلى كەرىمى، ئېھسانىنى، بەرىكىتىنى تىلەيمىز ئاللادىن. خوش. شۇنىڭ بىلەن بىرگە، خىتايدىن ئىبارەت بۇ ئاللا تائالانىڭ يەر يۈزىدىكى ئەڭ ئەشەددىي دۈشمىنى، ئەڭ رەزىل، ئىپلاس، پاسكىنا كاپىر، خىتايدىن ئىبارەت بۇ ئاللانىڭ دۈشمىنىگە ئاللانىڭ ئازابىنى، پەرىشتىلەرنىڭ، مۆمىنلەرنىڭ، مۇسۇلماننىڭ ۋە ئىنسانلىقنىڭ لەنىتىنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە تۆۋەندە بۇ قەھرىمانلىرىمىزنىڭ ئىش ئىزلىرىنى، ئېلىپ بارغان پائالىيەتلىرىنى پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقى ۋە بارلىق مۇجاھىد ۋە مۇسۇلمانلار بۇنىڭدىن ئۆگىنىش ئۈلگىسى قىلىشىنى، شۇنىڭ بىلەن بىرگە بۇ ئائىلىگە يېقىندىنچۇ دۇئا ۋە سالامدا بولۇشىنى، يېقىندىن ياردەم قىلىشىنى، ياردەملىشىشىنى تىلەيمىز. ئەمدى بۇ يۇقىرىدا بىزنى ئەپسۇسلاندۇرۇۋاتقان، ئېچىندۇرۇۋاتقان بىر نەرسە بار. ئۈمىدلەندۈرۈۋاتقان، بىزنى غۇرۇرلاندۇرۇۋاتقان بىر نەرسە بار. ئۇ بولسا بىزنىڭ قەھرىمان مۇجاھىدلىرىمىز. بۇ قەھرىمان مۇجاھىدلارنى يېتىشتۈرگەن بۇ ئائىلە بىزنى زور دەرىجىدە ئۈمىدكە، غەيرەتكە، شىجائەتكە تولدۇرغان بولسا، ئەمما بۇنىڭ قارشى ئېلىپ بېرىلىۋاتقان ئۆزىمىزنىڭ مىللىتىدىن، ئۆزىمىزنىڭ شۇ تىلىدىن چىققان بۇ خائىن، بۇ مۇناپىقلارنىڭ قىلمىشلىرى بىزنى ئەپسۇسلاندۇرىدۇ. جىق ئۈمىدسىزلەندۈرىدۇ. بۇ مىللەتتىكى ئىككى پەرقلىق، ئوخشاش بىر مىللەتتىن ئىككى پەرقلىق نەرسىنى قارايدىغان بولساق، بىرىدىن زور ئۈمىدنى كۈتىمىز، جاسارەتلىنىمىز ۋە غۇرۇرلىنىمىز. يەنە بىرىگە قارايدىغان بولساق، بىزنى يەنە ئۈمىدسىز قىلىدۇ، ئەپسۇسلاندۇرىدۇ. بىزنى ئېچىندۇرىدۇ. يا، بۇ قەدەر قورقۇنچاقلىق، بۇ قەدەر يەنە دۈشمەنگە بۇ قەدەر ئاكتىپلىق بىلەن خىزمەت قىلىش. يا خىتاي يېنىدا ئۇنىڭكى دېۋەيلەپ تۇرمايدۇ بۇ، مەسىلەن، يالاقچى ساقچىلارنىڭكى. ئەمدى بۇ زېھنىيەتتىكى خىتايغا بولغان ئىشەنچىسى ئېنىڭدا دەررۇ، ئېنىڭدا بىز بۇنى جازالىيالمايۋاتىمىز، يا قەھرىمانلىرىمىزنى مۇكاپاتلىيالمايۋاتىمىز. جىنايەتچىلەرنى جازالاش ۋە قەھرىمانلىرىمىزنى تەقدىرلەش ۋە مۇكاپاتلاشتىن ئىبارەت بۇ ئىككى مۇكاپات ۋە جازادىن ئىبارەت بۇ نەرسە بىزنىڭ ئىمكانىمىزدا يوق بۈگۈن. بۇنى كۆرگەن مۇناپىقلار، خائىنلار خىتاي ئۆزىنىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى بىلىپ، ئۆزىنىڭ تىلىدىن باشقا، خىتاي كۇلىدىن كەلگەن ئەمدى. يا ئۆزىنىڭ مەھەللىكى ئەمەس. ئەمدى ئۇرۇق-تۇغقانلار تەرەپدارى بولاپ ئۇرۇشىدىغان ئىش بارمىدى؟ خىتاي ئۇرۇق-تۇغقىنىم ئەمەس، ھېچنېمىسى ئەمەس ئەمدى. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا، مۇشۇ بىر رېئاللىق ئاستىدا، يەنى خىتاي تەرەپ بولغانلىقى ئۆزىگە ئوخشىمايدۇ ئەمدى. يېزىقىمۇ ئوخشىمايدۇ، چىرايىمۇ ئوخشىمايدۇ، ھېچنېرسە ئوخشىمايدۇ. خىتايدىن پەقەت ياخشىلىق كېلىدۇ دېگەن نەرسىمۇ يوق. ئەمدى ئاشۇ يەردە بىر ھوقۇقتا تاجاۋۇزچى، ئۇ ھۆكۈمران سىنىپ بولغانلىقى ئۈچۈنلا بۈگۈن ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى تۇتۇپ باغلاپ ئۆتتۈرۈپ، ئۇنىڭغا قازاق دېگەندىمۇ خائىنلىق قىلىشتىن ئىبارەت، خىيانەت قىلىشتىن ئىبارەت بىر پېئلى جىنايەتنى ئۆتكۈزگەنلىك. بۇ بىزنى ئەڭ ئەپسۇسلاندۇرىدىغان تەرىپى بۇ. ئەمدى بۇ قېرىنداشلىرىمغا ئاللانىڭ رەھمىتىنى ۋە ياردىمىنى تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاينىڭ بۈگۈن ئەنە قورالنى كۆردۈڭلار. ئاش سەۋىيەدىكى قورال، ئاش سەۋىيەدىكى ھەربىي سالاھىيەت، ھەربىي كۈچ تۇرۇقلۇق. ئاش خىتايدىن قورقماي، بۈگۈن ئۆلۈپ كېتىشىنى بىلىپ، ئۆزىنىڭ ياشلىق ھاياتىنى ئەڭ قىممەتلىك بولغان شېھىتلىكتىن ئىبارەت بۇ مەرتىۋىگە، ئاللانىڭ كەلىمىسى بولغان بۇ ئادالەتنى بەرپا قىلىش يولىدا شۇ قۇربان قىلغانلىق. بۇ نەقەدەر ئالىيجانابلىق. بۇنى قانچىلارغا كىتاب داستان قىلىپ ماختىساق ئازلىق كېلىدۇ. خوش. بىز شەرقىي تۈركىستان خەلقى بۇ ئوغلانلارنى يېتىشتۈرگەن بۇ قەھرىمان ئائىلىلەرگە ئاللا تائالادىن ئىززەت ۋە شەرەپ، سەبرى-تاقەت بېرىشىنى تەلەپ، دۇئا قىلىپ، دۇئالىرىمىز بىلەن شۇ تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە بىرنى شېھىت بەرگەن بولسا، ئاللا تائالا ئۆز دەرگاھىغا ئەپ كەتكەن بولسا شاھادەت بىلەن، يەنە ئونلارچە، يۈزلەرچە، مىڭلارچە، مىليونلارچە شۇ مۇجاھىد قەھرىمان ئوغۇل-قىزلارنى ئاللانىڭ يېتىشتۈرۈپ بېرىدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتكىمۇ شۇ ئىشىنىمىز. خىتايدىن ئىبارەت بۇ كۆڭلى قارا مەخلۇققا شۇنى دەيمىزكى، ئەمدى بۈگۈن سەن بۇ قەدەر كۈچلۈككەنسەن يۇقىرىدا دېگەندە، نېمە ئۈچۈن زادى بۇ خەلق بۈگۈن ساڭا ئېتىلىپ چىقىپ، سەن ئۆلتۈرۈۋاتساڭ، قىيناۋاتساڭ، يەنە سەكرەپ چىقىدۇ. ئەمدى بۇ يەردە ساڭا بولغان بىر نەپرەتنىڭ نەقەدەر كۈچلۈك دەرىجىدە شۇ شەكىللەنگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. خىتاي بۈگۈن بۇ نەرسىنى، نەپرەتنى مۇھەببەتكە ئايلاندۇرىدىغان، سۆيگۈگە، مېھرى-شەپقەتكە، دوستلۇققا ئايلاندۇرىدىغان نەرسە نېمە ئىكەنلىكىنى خىتاي ئۆزى ئۇقمايدۇ ئەينەن. خىتاي بۈگۈن بۇنى ئوتتۇرىپ قورقۇتىمىز دەيدۇ. ئۆلتۈرىمىز، بېسىم قىلىمىز، زۇلۇم قىلىمىز، مۇنداق قىلىپ چوڭ بۇنى باستۇرىمىز دەيدۇ. بۇنداق قىلىپ، بىز بۇلارنى باش كۆتەرگۈزمەيمىز دەيدۇ. بۇ نەرسىنىڭ ئەڭ ئاخىرىسىچۇ، بىر كەلكۈنگە، بىرچۇ، دولقۇنغا ئايلىنىپ، خىتايدىن ئىبارەت بۇ كۈچلۈك جىنايەتچىنى ئۆزى ئاجىز دەپ قاراۋاتقان مەزلۇم شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرى مۇسۇلمانلارنىڭ قولى ئارقىلىق ھالاك بولۇشتىن ئىبارەت بىر رېئاللىققا ئېلىپ بېرىدىغانلىقتىن ئىبارەت ھەقىقەتنى كۆكتە پۇرىۋاتىدۇ. بۇ بىر كۈندە ئېتىلىپ چىقىدىغان نەرسە ئەمەس بۇ. بۇ تەدرىجىي كۈندىن كۈنگە مۇنداق يېتىلىپ، بۇ دۇنيا خاراكتېرلىك بىر ھەرىكەتكە ئايلاندى. بۈگۈن بۇنى بىز توغرا ئىپادىلەپ، توغرىچۇ دۇنياغا، بولۇپمۇ مۇجاھىدلارغا، مۇسۇلمان دۇنياسىغا، ئىنسانلىق دۇنياسىغا توغرا ئىپادىلەپ بېرەلمەيۋاتىمىز. ئەگەر بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە، شەرقىي تۈركىستان، يالغۇز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ئەمەس، بارلىق ئۈممەتنىڭ، بارلىق مۇسۇلمانلارنىڭ ئورتاق زېمىنى، ئورتاق تۇپرىقى، ئورتاق يېرى، ئورتاق قوغداشقا تېگىشلىكچۇ ۋەزىپىسى. بۇنى بۇ شەكىلدە ئاڭلىتىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىر بارلىق ئىنسانلىقنىڭچۇ ئورتاق شۇ قوغداشقا، بۇنى ئاسراپ قېلىشقا، بۇنىڭ ئۈچۈنچۇ، توغرا سۆز، توغرىچۇ پىكىرنى قىلىشىغا لازىم ئىكەنلىكىنى كۆكتە پۇرىدىغانچۇ بىر رېئاللىق ئۇ. خوش. بىر ئىنسانلىق دېمەيدىكى بۈگۈن، ئەي خىتاي، سەن بۇ قەدەر كۈچلىنىۋاتساڭ، كۈندىن كۈنگە تەرەققىي قىلىۋاتساڭ، ئىقتىسادىڭ، دۇنيادىكىچۇ ئورنۇڭ، ھەربىي كۈچۈڭ مۇشۇنداق تەرەققىي قىلىۋاتقان شەرقىي تۈركىستاندا خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى كۈنلۈك كۈن كۈنلۈك يۆتكەپ ئاپىرىپ، خىتايدىن ئىبارەت جىنايەت لاگېرىغا، جىنايەتچى لاگېرىغا تولدۇرۇۋاتقان بۈگۈنكى پەيتتە، قەھرىمان شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلار دەس ئورنىدىن تۇرۇپ، ساڭا نەپرەت بىلدۈرۈۋاتقان بۇ روھ نېمە ئەمدى؟ بۇ روھنى نېمە بىلەن يوقىتىسى؟ بۇ نەپرەتنى نېمە بىلەن يوقىتىسى؟ بۇنىڭغا بۇ كۈچتىن باشقا ئىككىنچى بىرچۇ تاللاش يولى بارمۇ، يوقمۇ دەيدىغان بىر ئىنسانلىق يوق ئورتىدا. مۇسۇلمان دۇنياسىدىمۇ يوق، مۇسۇلمانچىلىقتىمۇ يوق. ھېچكىم قىلمايدۇ ھازىر. بۈگۈن پەسەلسىندە دۇنيادا ھەر قانداق يەردە بىر ھەرىكەت بولسا، شۇ ئۇندا خەۋەر قىلىدۇ دۇنياغا. بىر مۈشۈك ئۆگزىگە چىقىۋالسا، مۈشۈك دەرەخكە چىقىۋالسا، يا مۈشۈك ئازگالغا چۈشۈپ كەتسە، ھېلىقى ژۇندۇركىغا چۈشۈپ قالسا، شۇنىڭغا ھەممىدە مۇنداق نېمىنى ئاپىرىپ، ئاشۇ دۇنيادا مۈشۈك نۇقتا قازدى دەپ قالىدۇ. خىتايدا ئىنسانلىق ئۆلۈۋاتىدۇ. ئىسلامچۇ ئۆلۈۋاتىدۇ. ئىسلامغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. ئىسلامنى ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇسۇلماننى يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئىنساننى يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. قاتمۇ قات جىنايەت ئۈستىگە جىنايەت، جىنايەت ئۈستىگە جىنايەت، جىنايەت ئۈستىگە جىنايەت ئىشلەۋاتقان خىتايدىن ئىبارەت بۇ ئىنسانلىقنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان بۇ دۈشمەنگە قارىتا بىر جۈملە توغرا سۆز ئورتىدا يوق. بۇ بىزنى ھەقىقەتەن مېنى جىق ئۈزىدىغان نەرسە بۇ. ئەمدى مېنى، بۇ ئىنسانلىققا ئاشۇنداق، ما ئۆزىمىزنىڭ يۇرتىدىن چىقىپ، ئاي خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى بىرگە ياشاپ، شۇنىڭ زۇلۇمىدا ياشانمىغان، ياشاش ئىمكانى تاپالمىغان، خورلىنىپچۇ ئېزىلگەن ما مۇجاھىد مۇسۇلمان قېرىنداشلىرىمىزچۇ تېخى. بۇ بىزنى تېخىمۇ ئۈزەتتى. بۇ دۈشمەننى باشقا يەردىن ئىزدەشلىرى، خىتاينى دۈشمەن دېگەن ئادەمنى دۈشمەن كۆرۈشلىرى بۇ ئادەمنىڭ قۇسقىسىنى كەلتۈردى. بۇنىڭدا ئەقىل، ۋىجدان، يەنى ئىسلامنىڭ، ئىماننىڭ. نېمە ئۈچۈن بىز يەنە بۇ گەپنى زورالمىغان نەرسىنى قوشىسىلەر؟ بۇ ھازىر مۇشۇنىڭغا باغلىق ھېلىمۇ بىزنىڭ ئىشىمىز. تامام، مەن مۇشۇ ۋەتەننىڭ ئىچىدە قېلىپ قالساق، بىز ھازىر سۆھبەتنىڭ ئىچىدە. مەسىلەن، مەن جىق سۆھبەت جەريانىدا ۋە جىق مۇشۇ ھەرىكەتتىكى قېرىنداشلارنىڭ نېمىسى بويىچە شۇلارنىڭ سۆھبەت ئېلىپ بارغاندا ھەم بەزى فىلىملەردە، مەسىلەن، ھۆججەتلىك ھېلىقى فىلىملەردە ۋە شۇ بىزلەر ۋەتەننىڭ ئىچىدە بۇنداق ھېلىقى زۇلۇم چېكىۋاتقان، زۇلۇمنىڭ ئىچىدە تۇرۇۋاتقان، بۇ مەيلى ئافغانىستان بولسۇن، بۇنداق تاجاۋۇزچىغا قارشى ھەرىكەت قىلىۋاتقان، مەيلى ئىراق بولسۇن، ھازىر كېيىنكى زامانلاردا سۈرىيە قوشۇلدى نەچچە يىلدىن بۇيان. مۇشۇ مەيلى چېچەنىستان بولسۇن، بۇ مۇجاھىدلار بولۇۋاتقان شۇ تاجاۋۇزچىغا قارشى ھەرىكەت قىلىۋاتقان بۇ ئورۇنلاردىكى شۇ ھەرىكەت ئۆزىنىڭ جېنىنى، ئۆزىنىڭ مېلىنى، ئۆزىنىڭ ھاياتىنى سەرپ قىلىپ بۇ جەڭگە ئاتلانغان، تاجاۋۇزچىغا قارشى چىققان بۇ كىشىلەرنى، يەنى ئۇ دۆلەتنىڭ، شۇ مىللەتنىڭ ئىگىلىرى ئۆز قوينىغا، شۇ يەردىكى خەلق قوينىغا ئالاتتى ئەمدى. خەلق قوينىغا ئالغاچقا، ئۇلارنى قوللىغاچقا، تاجاۋۇزچىنىڭ ئەسكەرلىرى ئىزدەپ كەلسە، ئۆيدە يوشۇرۇپ قالالىغاچقا، بۇلار ھەرىكىتىنى كۈچەيتەلىدى ئەمدى. مەن شۇنى ھەتتا شۇنداق ئاڭلىغانكى، مەسىلەن، ئافغانىستان مۇشۇ تالىبان بار رايونلاردا ئۆزىنىڭ مىللىتىدىن بولغان مۇجاھىدلار ئەمەس، ئاشۇ بىرلەشمە قوشۇنغا ھېلىقى شۇلارنى ئىزدەپ كەلگەن شۇ مۇجاھىدلار بىر يەردىن قېچىپ، باشقا بىر تونۇمايدىغان بىر يېزىغا ياكى بىر قەبىلىگە بېرىپ قاپ قالسا، شۇ يەردىن شۇنى ساقلاپ قېلىش بەدىلىگە ئەسكەرلەر كېلىپ، كېيىن كېلىپ ئۆزى يوشۇرۇپ قويغان ئۆيدە بار ئەمدى شۇ مۇجاھىدلار. ئۆزىنىڭ ئادەملىرىدىن نەچچىنى پاڭ-پاڭ ئالدى ئېتىۋەتسە، تىنمايدىغان ئاشۇ دەرىجىدە، بىرسى تىنماي، ئاشۇ مۇجاھىدنى ساقلاپ قالغانلىقىدىن ئىبارەت نېمىلەرنى ئاڭلىغان ئەمدى. يا، ئەمەلىيەت ئۇ. ئەمدى بۇ شەكىلدە بولغاندا ئەمدى بىر، يا شۇ يەردە كۈرەش قىلىۋاتقان خەلقى ئۈچۈن، دىنى ئۈچۈن بۇ كۈرەش قىلىۋاتقان قېرىنداشلار بىر ھەرىكىتىنى بۇ خاتىرجەم ئېلىپ بارالايدۇ. ئەھۋال بۇ ئىكەن، بۇ ئۆزىنىڭ باشقا بىر مىللەت ئەمەس، ئۆزىنىڭ مىللىتىدىن بولغان، ھەتتا ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقىنى چېقىپ قويۇپ، تاجاۋۇزچىغا مەلۇم قىلىپ قويىدىغان بۇ ئەھۋالغا نەدىن، قانداق كەپ قالدۇق؟ بۇ مىللەت بۇ شەكىلدە، قايسى شەكىلدە نىجاتلىققا ئېرىشىشى ۋە ھەرىكىتىنى كۈچلەندۈرەلىشى مۇمكىنمۇ؟ ئەھۋال بۇ شەكىلدە ئەمدى. سىلىچە. مانا بىر ئاز ھېكايە سۆزلەشكە توغرا كېلىدۇ. شۇ نېمىدە، خىتاي شۇ مانجۇنىڭ، ئۇزۇن چاچ خىتاي مانجۇ. دەسلەپلىرىدە بېسىۋالغان يىللاردا. شۇ مانجۇ خىتاي چاچىنى ئۇزۇن قويۇپ، ھېلىقى كۆتۈك ھارۋا دەيمىز ئەمدى، قومالدا. ھارۋىنى ھەيدەپ كېتىپ بارسا، ئۇششاق بالىلار ھارۋىنىڭ كەينىگە ئېسىلىۋاپتۇ. ئېسىلىۋالسا، يەنە بىر كىچىك بالا كېلىپ، «ھارۋاڭغا ئا بالا ئېسىلىۋالدى» دەيمىش. مانجۇ. ھە، توختا. بۇ بالا ئۆزى كىچىك تۇرىدۇ. كۆردۈڭمۇ، ئەقىل ماۋۇ. بىز ھازىر ئۇقمايمىز ئەنە. بۇ مىللەتتە ئەنە چېقىپ قويىدىغان ئۇششاق بالا دەپ قويىدىغان بىر ئىش بار دەپلا تونۇيمىز ئەنە ئۇنى. توختاپتۇ. بۇ مۇنداق خۇي باركى يا. بالا ئېسىلىۋالسا ماۋۇ. ئىككى بالا كېلىپ، ئاۋۇ كېلىپ، ھارۋاڭنى، ئۇ گەپ قىلمايدۇ بولمىسا، ھارۋىغا ئېسىلىۋالغانلىقىنى بىلمەمدۇ. بالا كېلىپ، ھارۋاڭغا ئېسىلىۋالدى. ھە، مانىڭدىن پايدىلىنىشقا تېگىشلىك تەرىپى باركەن، دەپ تەھلىل قىپتىكەن. ئەمدى بولسا، بۈگۈن بۇ جىھادىي ھەرىكەتلەر ئوتتۇرا شەرقتە بولۇۋاتىدۇ. بۈگۈن نەق مەيداندا بولۇۋاتقان ھەرىكەتلەر سۈرىيە، ئىراقتا بولاتامدۇ؟ ئافغانىستاندا بولدىمۇ، بولاتامدۇ؟ بولاتىدۇ. چەت ئەللىك بارمۇ، بارمۇ؟ بار. ئۇنى شۇ خەقلەر شۇنى قانات ئاستىغا ئېلىغلىق. بۇ خەلق ئۆزىنىڭ تونۇيدىغان ئاكىسى، ئىنىسىنى، ئۇرۇق-تۇغقاننى خىتايغا چېقىپ تۇتۇپ بەرگىلىك ما خەق. بىزنىڭ خەلقىمىز. راھەت يەنە. ئانىڭدا ۋىجدان، ئەقلى يەنە مۇنداق بىر ئازابلىنىدىغان شۇ ئەجەب مۇشۇ ئىشنى قىلىپ قالدىم دەپ. راھەت ھالدا شۇنى خىتايغىچۇ تۇتۇپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭ ۋىجدانى ھېچقانداق خورلانماقلىق، ئازابلانماقلىق، ئىچىم پۇشماقلىق. تۇرۇپ بۇنىڭ ناماز ئوقۇشلىرى قانداق؟ تېخى بۇ خەقنىڭ ھېچ ئۇقمايمىز جۇمۇ مەن. ھا، مىشەدىمۇ ئەمدى. ئاي، خىتاينىڭ گېپى چىققان زامان ئولتۇرالمايدۇ يا، ئۆزى ناماز ئوقۇيدۇ، بولمىسا ساقىلى بار، مۇجاھىد تېخى. ئاي، خىتاي ئەيىبلەنگەن زامان، ئاي، ئىچى مۇنداق، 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 ئاي، ئىچىنى بىردېمە چېقىۋالغاندەك. بىرلەرگە بىردېمە مىخ سانجىلىۋاتقاندەكلا تۇيۇلىدىغان. ماندا مۇجاھىدلار، ماندا قەھرىماننى كۆردۈم مەن ھازىر. يالغان دېسۇن قېنى. ئۇ تەقۋامىش تېخى. كۆردۈڭلارمۇ؟ بۇ ئىسلامنى، بۇ ئىنسانچىلىقنى قانداق ئۆگەنگەن، كىمدىن ئۆگەنگەن، مەن ئۇقمايمەن ئەمدى ئۇنى. بىر ئىسلام بار، يەنە بىر ئىنسانچىلىقنىڭ نورمال ئادەمدە بولىدىغانچۇ بىر ئەخلاقى بار. بۇ نەرسىنىڭ ھېچقانداق ئىككىلا نەرسىنىچۇ توغرا چۈشىنىپ يەتمەكلىك. بىر ناماز ئوقۇيدۇ. يىقىلىپ قوپۇپ. ئېنىڭدىن نە ئەقىل، نە ۋىجدان، نە چۈشەنچە، ھېچنېمە يوق. تېخى مەن بىرىنچى مۇسۇلمان دەيدۇ. ۋاي، مۇسۇلمان بولساڭ، قانداق مۇسۇلمانسەن؟ بۇ كاپىر ئەيىبلىنىۋاتسا سەن ئولتۇرالمايدىغان مۇسۇلمانمۇ؟ ئەمدى مىللەتنىڭ تەبىئىتىنى تەھلىل قىلىدىغان بولساق، مەن تۇرۇپ، ئەمدى بۇ مىللەتنىڭ قېنىنى خىتاي بەك بۇزۇۋېتىگلىك. يېمەكتىن، ئىستىل جەھەتتىن، مۇناسىۋەت جەھەتتىن تامامەن ۋەيران قىلىۋېتىگلىك. ئانداق بولغاندىن كېيىن، بۇنى ئوڭشىماق، بۇنى تۈزەتمەك ئالدىراپ تەس. خىتايدىن ئىبارەت مۇشۇ جىنايەتچىنى قوغلاپ چىقىرىپمۇ 200-300 يىلدا بىر ئەۋاشقا كېلەلىسە بولمايدۇ. ئاشۇنى قازناق چىراپ، يەنە بىرسى بۇزۇۋاپتۇ. ئۆكسى ئۇرۇق تۇغقىنى تۇرۇپ، ئىشىكنى چىڭ تاقاپ قويۇپ، قىچقىرىپ قويۇپتۇ. ئۇكام، ئەمدى مەن قىچقىرمىسام بولمايدۇ. ئېنىڭدىن سەن قېچىپ كەتكىن. مەنمۇ قىچقىرماي دېسە بولدى يا. شۇنداقمۇ يا؟ سەن قاچ. خىتاي كەپ قالمىسۇن. خىتاينىڭ ئۆتتۈرۈشىنى بولاپ، ئاشۇنىڭ زىيانكەشلىك قىلىشىنى بىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭچۇ بىر ئىچ نەپسىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئاشۇنداق قىلغىلىق. مەسىلەن، ئافغانىستاندا ھالا بۈگۈنچۇ ئامېرىكا ياشىيامدۇ، ياشاتمىدايدۇ. شۇ كوم قىلىپ ئاتىدۇ، قوپاپلا قېچىپ بىزكىنىڭ ئۆيىگە چىرىۋالسا، گەپ قىلمايدۇ ئەمدى. ماۋۇ مېنىڭ ئۆيۈمگە چىرىۋالدى، تونۇيتتىم. بۇنىڭدا نۇرغۇن مىللەت بار دۇنيادىن كەلگەن. شۇ ئېچىرىپ گوم قىلىپ ئوقنى چىقىرىپ ئۆيدىن بىر ئۆيگە چىرىۋالسا، ھېچكىم گەپ قىلمايدۇ. بۈگۈن ئاشۇ مەۋجۇتچۇ ھۆكۈمەت بار. ھاي مەۋجۇت. شۇلىغا قارشىچۇ ھەرىكەت بولاتىدۇ، جىھاد بولاتىدۇ. شۇ كوم قىلىپ كابۇلدا بىر ئىشنى قىلىپ، كابۇلدىكى ئۆيگە چىرىۋالسا ھېچكىم گەپ قىلمايدۇ. كۆردۈڭلارمۇ؟ ما بىزنىڭ بۇ خىتاي ئەمدى بۇ. بۇ خىتاي دېگەن، ئاي، كۆرۈنۈشىدىنلا مەينەت پاسكىنا. كۆرۈنۈشىدىن ئادەمنىڭ قايلىغان زامان كۆزىنىڭ كۆڭلى ئېلىشىدۇ ئەمدى بۇ مەينەت خىتاي. بۇ ئاش مەينەت خىتاينى دەپ ئۆزى ساقال قويۇپ، زوپىنى كىيىپ، ناماز ئوقۇپ تۇرۇپلا، ئاچىرىپلا يەنە خىتايغا تۇتۇپ بېرىدۇ، ئۆزىنىڭ ئوخشاش بىر ئادەم، ئۆزىنىڭ ئوخشاش قېرىندىشى. ئەمدى بىز بۈگۈن مۇشۇ ئاللا بىر چىقىش يولى بېرەر دېگەن ئاللاغا ئىشەنگەنلىكىمىز ئۈچۈنلا مەن بۇ دەۋانى ئاش نەپەس توختىغۇچە داۋاملاشتۇرىمەن. نەپەس توختىغۇچە داۋاملاشتۇرىدىغان ئىنساننى يېتىشتۈرىمىز ئەمدى، ئىنشائاللا. بىر مۇئمىن، ساغلام مۇئمىن مۇجاھىدلار. بۇنىڭ ئۈچۈن تىرىشىۋاتىمىز. ئاللاغا ئىشەنمەيدىغان ھېچ كىشى بۇ يولدا مېڭىپ بولالمايدۇ، جۇما. بۇ خىتاينىڭ ئەھۋالى، ھەربىي كۈچى ئاۋۇ. ئەمدى ئېنىڭغا ئۈلگە تۇتۇپ، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئوخشاش تىلدا ئوخشاش بىر يەردە ياشىغان، ئۆلسەك نامىزىمىزغا، تويغا بارىدىغان، كېسىلىنى يوقلايدىغان كىشىلەرنى ئوخشاش خىتايغا، نىجىس خىتايغا تۇتۇپ بېرىشى، بۇنىڭغا چېقىپ قويۇشى، تېلېفون قىلىپ خەۋەر قىلىپ قويۇشتىن ئىبارەت بۇ جىنايەت نەچچە ھەسسە ئېغىر جىنايەت. نەقەدەر رەزىللىك، نەقەدەر ئىپلاسلىق، نەقەدەر پەسلىك. بۇ. توغرا. رەھمەت، كۆپتىن كۆپ. ناھايىتى ياخشى ئېچىلدى. ئىنشاللا، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى، قەدىرلىك قېرىنداشلار. قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. كېلەر قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھەقىقەتەن ئەمدى زۇلۇم ھەر قانچە مۇشۇنداق كۈچلۈك بولسىمۇ، ھەر قېتىم پروگراممىدا دەپ كېلىۋاتقاندەك، بۇ كاپىرلار مەيلى قانچىلىك كۈچىسۇن، مەيلى قانچىلىك ھىيلە-مىكىر ئىشلەپ چىقارسۇن، چوقۇم ئۇنىڭ بىر ھېسابى بولسا، ئاللاھنىڭ ئۇنىڭغا قارشى نەچچە ئونلىغان ھېسابى بولۇشى مۇھەققەق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پات پۇرسەتتە بىزگە ئەنە شۇ نىجاتلىق نۇسرەت غەلىبىسىنىڭ خۇشاللىقىنى، بۇنىڭ تەمىنى تېتىشنى ئاللاھتىن تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. يەنە بىر قېتىم. دۇئا قىلىمدۇ؟ خوش. ئىلاھىي، ئامىن. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. ئەي ئاللاھ، بىز ساڭا ئىمان كەلتۈردۇق. ساڭا ئىشەندۇق. يا ئاللاھ، سەن بىزنى ھەق ئۈستىدە ھىدايەت قىلدىڭ. بىز بۇنىڭ ئۈچۈن ساڭا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمىز، يا ئاللاھ، ئەلھەمدۇلىللاھ. سەن ھەممىدىن كۈچلۈكسەن، ھەممىگە قادىرسەن، ئى پەرۋەردىگارىم. مۇشۇ جىنايەتچى، رەزىل، سېنىڭ دۈشمىنىڭ بولغان، پەيغەمبىرىڭ، كىتابىڭنىڭ دۈشمىنى بولغان، پەرىشتىلىرىڭنىڭ دۈشمىنى بولغان، بارلىق مۇئمىن مۇسۇلمان بەندىلىرىڭنىڭ دۈشمىنى بولغان، ئىنسانلىقنىڭ دۈشمىنى بولغان، ھاياتلىقنىڭ دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ رەزىل دۈشمەننىڭ ئۈستىدىن غالىب كېلىشكە سەن قادىر، ئى ئاللاھ. بىزنى ئىللا توغرا نىيەت، توغرا مەقسەتتە بۇ زۇلۇمغا، بۇ ئىشغالغا، بۇ تاجاۋۇزغا، بۇ زوراۋانلىققا قارشى، يا ئاللاھ، قەلبىمىزنى، روھىمىزنى، پىكرىمىزنى بىرلەشتۈرۈشكە مۇۋەپپەق قىلغىن. سەن بىزنى ھەقنىڭ ئۈستىدە ھىدايەت قىلغىنكى، ئۇ ھەققە سەن ياردەم بەرگۈچىسەن، يا ئاللاھ. يا ئاللاھ، بىزنىڭ ئەجداد، ئەۋلادلىرىمىزدىن، بىزدىن ھەر قانچە گۇناھلار بولسا، ئۆتكەن بولسا، بىز تەۋبە قىلدۇق، يا ئاللاھ. بىزنىچۇ مەغپىرەت بولغۇچى، ئەپۇ بولغۇچى بەندىلىرىڭ، مۇئمىن بەندىلىرىنىڭ قاتارىدىن قىلغىن. يا ئاللاھ، سېنىڭ فەتھى زەپىرىڭ ھەققانىيەتكە، ئادالەتكە، ھەقىقىي مۇئمىنلەرگە مەنسۇپتۇر، يا ئاللاھ. سەن بىزنىچۇ ھەق ۋە ئادالەت ئۈستىدە مۇستەھكەم قىلغىن، بۇ ھەققە ۋە ئادالەتكە سەن ياردەم بەرگىن، ئاللاھ. بارلىقىمىزنى ساڭا تاپشۇردۇق، ئەي ئاللاھ. سەن بىزنى مەغپىرەت قىلغىن ۋە ياردەم قىلغىن. ئەي ئاللاھ، شۇ شەرقىي تۈركىستاندا شېھىتلىك بىلەن دۇنيادىن كەتكەن، ئەي ئاللاھ، سېنىڭ يولۇڭدا مۇشۇ مىنۇتنىڭ ئىچىدە تۈرمىدە يېتىپ، ئەي ئاللاھ، بىزنى مەغپىرەت قىلغىن. بىزگە ياردەم بەرگىن دەۋاتقان ھەقىقىي مەزلۇم، ساڭا سادىق مۇجاھىد ۋە مۇجاھىدە قېرىنداشلىرىمىزنىڭ دۇئايىنى ئىجابەت قىلغىن. شۇنىڭ ھەققى ۋە ھۆرمىتى بىلەن، ئەي ئاللاھ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىدىن بىزنى قۇتۇلدۇرغىن. سېنىڭ پەيغەمبىرىنىڭ ئادالىتىگە ئەگىشىدىغان، سېنىڭ پەيغەمبىرىنىڭ ئادالىتىنى يەر يۈزىدە بەرپا قىلىش، شەرقىي تۈركىستاندا ئومۇملاشتۇرۇش ئۈچۈن، ئەي ئاللاھ، ھەقىقىي جىھاد قىلىدىغان مۇجاھىدلارنىڭ جۈملىسىدىن قىلغىن. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا أرحم الراحمين. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. يەنە بىر ھەپتىلىك پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكچى. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.